بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ ناظرین، اج میں تساں نال ایک انتہائی افسوسناک تے ایک بڑی خبر گھنی تے حاضر ہویا ہاں کہ تھوڑی دیر پہلے آزاد کشمیر نے ضلع میرپور اچ زلزلے نے جھٹکے محسوس کیتے گئے۔ اے لی کہ خاص کر تے میرپور نے لوکاں دی انتہائی افسوسناک تے بڑی خبر ہی، کیونکہ کچھ عرصہ پہلے تساں پتہ کہ میرپور زلزلہ ہویا سا، جس نی وجہ سے کافی زیادہ نقصان ہویا سا۔ کوئی سمجھ نہیں آئی رہی کیونکہ اودیاں بعد ہی کافی تھوڑے تھوڑے زلزلے نے جھٹکے محسوس کیتے جانے رہے۔ اودیاں بعد روپیال میرج ہال آلا واقعہ پیش آیا، اودیاں بعد اج پھر ایلے زلزلے نے جھٹکے محسوس کیتے گئے۔ تقریباً پہلا جھٹکا 11 بجے محسوس کیتا گیا تے دوسرا جھٹکا 11 بجے 8 منٹاں پر محسوس کیتا گیا۔ جیڑا دوسرا جھٹکا سا، اس زلزلے نی شدت کافی زیادہ سی۔ اجے جیاں کوئی جانی اور مالی نقصان نے حوالے نال کوئی خبر نہیں ہے کہ جانی یا مالی نقصان ہویا یا کونی، پر ایلی خبر اچھنی کہ زلزلے نے جھٹکا محسوس کیتا گیا۔ اور نہ ہی جیڑیاں ایلی خبر ہے کہ زلزلے نی شدت کیسی، اگر اس حوالے نال کوئی خبر اچھنی، اولی اساں تساں جی ضرور پہنچاساں۔ کوئی سمجھ نہیں آئی رہی کہ ایلے کس وجہ سے زلزلے ہوئی رہے۔ تساں پتہ کہ کافی عرصے سے زلزلے نے جھٹکے محسوس ہوئی رہے۔ اساں اللہ تعالیٰ اگے دعا کرنے ہیں کہ اللہ تعالیٰ سارے کی اپنے حفظ و امان رکھن، سارے پر اپنا فضل و کرم فرمان تے اساں نے گناہ معاف فرمان۔ اگر اس حوالے نال کوئی خبر اچھنی، اولی اساں تساں جی ضرور پہنچاساں۔